نه جانو بس وڃان پيو ٿورو گاڏي ٻاهر نڪري آيم گهر کان گاڏي صاف ڪرايم ڇوڪري کي چيم گاڏي کي هٿ هڻ گاڏي کي هٿ هنئي بس هاڻي وڃان پيو ڪنهن ڪم سان هاڻي توکي يقين نٿو اچي مطلب مون وٽ گاڏي ناهي ڏس نه هڪڙي اڳ ۾ گاڏي هئي مون وٽ الٽو مان پنهنجي پيء کي ڏئي ڇڏي هاڻي ڪلٽڪس ورتي اٿم ڪلٽڪس ها وائيٽ ڪلر ۾ تمام پياري گاڏي آ جيڏي تون پياري آهين اوڏي گاڏي پياري آ هاڻي توکي يقين توکي يقين نه آهي نه هاڻي مان ويڊيو ڪال ڪيان ٿو تون ڏس ويڊيو ڪال تي توکي گاڏي ڏيکاريان ٿو گاڏي ڏسندي ويڊيو ڪال تي ڏيکاريان گاڏي توکي هاڻي هاڻي ڏيکاريان ٿو هڪڙو منٽ ها ڪال بند ڪر ڪال بند ڪر نه تون بند ڪر نه مان ڇو ڪيان تون بند ڪر ها. ها ها جانو ڏس هي گاڏي هي مان چئي پئي نه گاڏي تو وٽ ناهي هي گاڏي منهنجي آهي هو پرين گاڏي پهرين منهنجي هئي اها بابي کي ڏئي ڇڏيم هاڻي ڪل تڪ سوچي اٿم ڪل تڪ ها انشاء الله وري توکي به گاڏي وٺي ڏيندس فڪر نه ڪر گاڏيون ۽ هي بنگلو منهنجو اٿئي هي سامهون هي بنگلو ڏس هي پاسي ۾ فارم هائوس ٺهرايان ٿو هي بنگلو آهي هي گاڏيون معنيٰ تمام وي آء پي سوسائٽي آهي هتي سڀ عزت وارا ماڻهو رهن ٿا مان به هتي ئي رهان ٿو هاڻي يقين آهي نه هاڻي تون جڏهن به ملندين مان توکي هن گاڏي تي گهمائيندم هن گاڏي تي جڏهن به هاڻي مان ايندم تو ڏي تنهنجي گهر انشاء الله اهو تو هن گاڏي تي هڪڙو منٽ ڳالهايان ٿو جنهن ڪپڙو هنيو گاڏي کي اهو آيو آهي. ڪير آ؟ ڪنهن ڪپڙو هنيو گاڏي کي؟ سائين اهو منهنجي گاڏيء کان پري ٿي بيهه. ڪيئن بيٺو آهين هتي ڇا ٿو ڪرين؟ گاڏي توهان جي آ مان مڃان ٿو پر منهنجي مڱڻي ٿيل آ. مڱڻي ٿيل آ تون ڇا پيو چئين ته گاڏي منهنجي آ؟ ڇوڪري هئي ان سان نه نه مان تنهنجي گاڏي صاف ڪندو آهيان اها. نه سائين ڪپڙو ٻئي کي هنيو ڏسو ڳالهه ٻڌو اصل ۾ ڇوڪري پڇي پئي ته تو وٽ گاڏي يا بنگلو يا اهي شيون آهن مان چيو بنگلو هي منهنجو آ هو پرين گاڏي منهنجي والد صاحب جي آ چوڻ سان ته ڪنهن جي ڪونه ٿيندي آ نه. چوڻ سان لعنتي تون ري پرائي گاڏين تي بيهي ڪري ائين پرايا بنگلا ڏيکاري ڪري ڇوڪرين کي ڦاسائين ٿو هروڀرو ڪوڙ ڳالهائي تو جهڙا ماڻهو هوندا آهن نه جيڪي ڇوڪرين کي حوال ڪٽي ڪري ڪوڙ ڳالهائي پنهنجي مڱينديء سان پوء ان سان شادي ڪندا آهن بعد ۾ پوء ان کي بک ماريندا آهن اڙي نڀاڳا تون اڃا شادي ڪئي ئي ناهي ان سان اڳ ۾ ان کي ڪوڙ ٿو ڳالهائين ته منهنجي گاڏي آ منهنجو هي بنگلو آ سڀاڻي تنهنجي ان سان شادي ٿي ٿئي ۽ تنهنجا اڇا ڪارا پڌرا ٿي ٿا وڃن پوء ته تو وٽ ته ڪجهه ئي ناهي تون ته ڀينگ لڳو پيو آهين پوء سڄي عمر توکي بيستو ڪندي ايندي. هن جي زندگي الڳ تباهه ٿيندي. سائين ڪمائيندم نه پوء ڪمائيندم. پوء ڪمائيندي اڳ ۾ ڪماء نه نڀاڳا پوء ڪمائيندي جڏهن شادي ڪندي ان کان پوء ڪمائيندي. هڪڙو منٽ سائين وري ڪال آئي. وري ڪال ڪريس هاڻي ڪري سچ ڳالهايس. ڪال اٽينڊ ڪر اٽينڊ سائين عزت جو سوال آ. اٽينڊ ڪر ته مان ٿو ٻڌايان اٽينڊ ڪر. ائين نه ڪيو سائين. اٽينڊ ڪر. ها هلو. هيء گاڏي هن جي ناهي، هيء منهنجي گاڏي آ. مذاق ڪندو آ منهنجو. لوسي ڇورو آ، هتئون هيء گهمندو وتندو آ پاڙي ۾، هن سان شادي نه ڪجانء، زندگي تباهه ٿي ويندئي. مان مذاق ٿو ڪري. بک ماريندو، هي پاڻ به بک مرندو آ، ڏسين ٿو نه منهن ڪيئن ٿي ويو آ، توکي ڇا کارائيندو. نه نه مذاق ٿو هي ڪري. ڪوڙ ٿو ڳالهائي، جنهن رشتي جو بنياد ئي ڪوڙ هجي، اهو رشتو قائم نه رهندو آ. نڪر هتان، هل هتان. مذاق ٿو سائين بند ٿو ڪر. سائين ڳالهه ٻڌو منهنجو هروڀرو هي ڪم خراب ڪري ڪم ڇڏيو. خراب سٺو ڪيو مانء، توهان جهڙن ماڻهن سان ائين ئي ٿيڻ کپي. ڪوڙ ٿو ڳالهائين، جيڪا ڳالهه آهي هن کي سچ ٻڌاء نه. سچ ٻڌايان ته سائين حالي نه ڇو مان گاڏي منهنجي آ. سچ ٻڌاء هن کي ته مون وٽ ڪجهه به ناهي، مان محنت ڪندم، پنهنجو پئسو ٺاهيندم، پنهنجي گاڏي وٺندم، پوء توسان شادي ڪندم ته هوء تنهنجو انتظار ڪندي.